فرمانی یک شخصے سجہیں شپا وتی نادراہ ءِ سرا گریوگا، افسوس، تو بیچارگ، تو نی پاد نیائے، تو اے بیماریا چہ پاد نیائے، تو من زاناں منا یلو دے، تو من زاناں منا یل دے، بیمار بیچارگ ءِ حالت خراب ءَ، سجہیں شپ گریت۔ روچ کہ بی، خدایا بیمار دراہ کو، ہمے دراہیں کہ گریوگا اے مرت۔ اللہ تبارک و تعالی ءِ کار زانگ نہ باں۔ بیمار دراہ بیاں، دراہیں مرنت، سر لیٹا راہ رواجی کپنت مرنت۔ تو اول تو اے معلوم نہیں کہ تو پیر بے مرے کہ ورنا بے۔ اور برو، اگر ترا خدا عمر دنتی اور عمر تیگا خدا دراج بکن، ترا مزنیں عمرے بداں، لیکن عبادت ءِ مزہ جوانی ءِ توکیں، پیری ءِ توکا نہیں۔ پیر کہ بے اگر یک مسیتی ءَ روے نماز وانگا، نی ترا کلگ نیلی، تی بلغم انت، لمپ انت، کوں کوں انت ترارا، نی کجا لبز بجنا، کجا تو بکنا؟ ہم مسیت خادم ہم ترا گوشی کہ برو، برو بیا مسیتا، تو ادا کائے سری دیوال تو شر کتگا بازی توک کے جنگا۔ اور امام اگر کموکی دراجیں قرآتے وانی، نی تو اوشتات نہ کنے، نی تو چو نہ زانے من کمزوراں، نی تو نرنڈ پرنڈے۔ اے ملا ہاں وتی گٹے وشیانی وانا، وانا نہ زانا پشتا ما اوشتاتی۔ آ بیچارگ سنت سرا قرآن وانانی روگے نی کوکار نرنڈی۔ پرچہ آ وہدی کہ تو اوشتات کتگا، آ وہدی کہ تو نماز امام پشتا اوشتگے ترا طاقت استا، تو نماز امام پشتا نہ اوشتاتے، تو سینما لائنا اوشتاتے، روچ سرا 4 4 کلاک اوشتاتگے، دا ترا ٹکٹ برسی۔ انی 5 منٹ تو امام پشتا اوشتات نہ کنے۔ ہمیں پیما عزیزان محترم، پیر کہ بے ہم گوشی نی من گناہ منی سرا بازیں، من حجا رواں۔ آئی دلا حج و بس انچو یا کنڈے نندگے نام۔ اودا رو گڑا خبر کپی، او ادا منی ہوپی ابری نہیں گوشی۔ ہفت برا بیت اللہ چکر جنگی۔ ہمیں چکرا نی تو دو قدم روے نی ترا دم چڑی، ہسکلی۔ نی تو ساہ پر نہ کنے، نی اوشتاتگے۔ ارے طواف ہم پورا کن، گوشی من دم پر تو۔ افسوس، جوانی آئے گی۔ اے طواف بھی لگانڈو۔ ارے دریگا دگی صفا مروہ ہستی، اودا کو چون کنے، گوشی اودا تچک لوٹی، گوشی من مراں چی۔ ادا چی دا اودا بتچا، گوشی ہو۔ چنت برا؟ گوشی ہپت برا۔ نی ٹیلگی شینستر۔ ہپت برا ادا تچگ لوٹی۔ اب ادا چی چھٹی نی منائے میدانا رو۔ اودا نی مور مدگ پیما مردم در جمایا۔ پدا عرفات رو، اودا چی واپس کے گوشی، آ نی چی بکنا؟ گوشی نی شیطان سنگ جان۔ شیطان سنگ جنگی اوپی ابرے۔ چو مخلوق۔ اگر یک مردمے کموکے جہل بی، بزاں درست ہمائی چکر ہیں، گڑا پاد نہ، گڑا آئی لاش برت۔ حجر اسود بوسہ دیگے چنچو ثواب اتکا۔ فرمائنی کسی کہ حجر اسود بوسہ دم، بزاں خدائے راستی دست آئی بوسہ دا۔ حجر اسود تو کجا بوسہ دات کنے، تو لگت مال بے۔ آ وہدی کہ ترا زور استا، تو دیوال کنڈ گران کو، گران کو، گران کو، ٹکٹ کھڑکی دپا رستے، سینما ٹکٹ گتا۔ بچار گوشی چونی طاقتوری ہم چی پہ ہما بچار چرت کے سرگے۔ ہما وہدی نی تو ہما مدت بیتکینتے تو بیت اللہ دیوال گران کتے، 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 وتا حجر اسود رسینتے بوسہ دات۔ ہنی نی کہ تو ہچ کت نہ کنے، نی گریوان روے گریوان کائے۔ ارے در جوانی توبہ کردن شیوہ پیغمبری، در جوانی توبہ کردن شیوہ پیغمبری، وقت پیری گرگ ظالم می‌شود پرہیزگار۔ عزیزان محترم، اللہ تبارک و تعالی مئے گو شمئے دلانی توکا وتی محبت پیدا بکاں، وتی عشق را پیدا بکاں، اور رسول اللہ صلی اللہ علیہ وسلم صحیح معنی اتباع سنت جذبہ ہر مسلمان را خدا نصیب بکاں، اور مئے گوستگیں تمامیں غلطیانا خدا معاف بکنتی۔ وأنكحوا الأيامى منكم والصالحین من عبادکم و امائکم ان یکونوا فقراء یغنہم اللہ من فضلہ واللہ واسع علیم۔ خداوند ذوالجلال اے آیت توکا مارا حکم دئیگے نکاح ئے۔ فرمائنیتے، ہرچے کہ شمے تہا بے نکاحیں جنین بباں یا مردین کہ دنیگا نکاحش نکتا، سیرش نکتا، فرمائنی کہ اشانا نکاح بدیتا۔ اشاں بے نکاحا یلو مدے، آزاد یلو مدے۔ مردین بباں یا جنین، اشانا نکاح ضرور بدیتا۔ اگر آ، ان یکونوا فقراء، اگر اے بے مال ءُ فقیراں، پمشکا شما گوشے کہ اشاں ما سیر نہ دیں، اشی وتی لاپ مصیبتیں۔ فرمائنی آئی ذمہ دار تو نئے۔ ان یکونوا فقراء یغنہم اللہ من فضلہ، اگر آ فقیر و مسکیناں، فرمائنی من آئی ءَ را غنی کناں۔ ان یک کسی دو کس بینتی، دوئے رزق دیاں، سئے بینتی، سئے رزق دیاں، ذمہ من زرتا، مولا فرمائے۔ کسی بوشی کہ یکی رزق ذمہ دگری ءَ زرتا، غلط بوشی۔ رزق ذمہ دار پروردگار ذوالجلال۔ عزیزان محترم، تو اللہ رب العزت فرمان کنگئے، مارا شمارا گوشگئے کہ بے نکاح زندگی روچانا بسر مکنتاں، پرچے کہ مزنیں فتنہ اور مزنیں فساد بے نکاحی ءَ چہ پیدا۔ نکاح نہ کنگا چی، سیر نہ کنگا چی، آروس نہ کنگا چی، ملک توکا مزنیں خرابی پیدا بیت۔ اے تو آیت من شمئے خدمت ءَ ونت، نی حضور یک حدیث گوش بدار۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمان کنتے، یک صحابی است نام تی عکاف۔ صحابی یعنی مقصد اشی کہ حضور دیستگ ات، لیکن پیغمبر اظہار ناراضی ءَ بچار اشی سرا چی پیما فرمائنی۔ حضور ءَ جست کو کہ ترارا جنین ہستی، تو نکاح کتا؟ تئی لوگ ءَ جنین آدم است؟ عرض کتے کہ نہ واجہ نیست۔ فرمائیتی کہ ترا نکاح طاقت ہستی؟ یعنی تئی گورا ہمیچو مال ہستی کہ تو یکی مہر بدے، جہاز بدے، نکاح بکنے؟ جواب داتے کہ ہو واجہ، منارا انچو خدایا داتا کہ من نکاح بکناں۔ فرمائنیتے کہ ترارا نکاح کنگے طاقت بھی ہستی اور پدا بھی تو نکاح نہ کنے، گڑا تو شیطان مستریں برات۔ الفاظ گوش دار رسول اللہ صلی اللہ علیہ وسلم۔ اشی معنی ہمیشے کہ وقتی کہ ترا طاقت ہستی اور تو نکاح نہ کنے، اشی معنی ہمیشے کہ گڑا تو گناہ زندگی بسر کنگا ئے۔ زانا تو گناہ زندگی بسر کنگا ئے۔ کہ انسان کہ ہستے، وقتی کہ آئی توکا قوت موجود ہے اور نکاح جنین آئی لوگا نئے، تو آ ضرور دگہ غلطیں راہ وتی واسطہ شواز کنتے۔ پمشکا جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم نوجوانانا خطاب کتا، فرمان کتگی، یا معشر الشباب، یا معشر الشباب، من استطاع منكم الباءة فليتزوج فإنه أغض للبصر وأحصن للفرج۔ فرمائنیتے کہ اے نوجوانانی جماعت، صحابیانی زمانے ءَ مرچی تک محمد پیغام تازہ۔ پدا نوجوانی ءَ بزرگ خطاب کنگ ءَ۔ فرمائنی، یا معشر الشباب، اے نوجوانانی جماعت، من استطاع منکم الباءۃ، ہر مردمیا کہ چہ شما نکاح ءِ طاقت بہ بی، یعنی ہمینچو کہ جنی آدم ءِ مہر جہاز دئیگ بہ بی، جنی آدم ءَ را یک دو جوڑا گد دئیگ بہ بی، جنی آدم ءِ نندگ ءِ واسطہ یک لوگے ترا بہ بی، آئی ءَ کہ لوگ ءَ کارے، آئی ءَ را چنڈے نان، غریبی دا نان ڈال دئیگ ءِ طاقت ترا بہ بی، فرمائنی تے کہ فلیتزوج، گڑا دیر مکن، فوراً نکاح بکن۔ آئی ءَ را باید فوراً نکاح بکن۔ اور اگر اینچکے بھی طاقت ہے، ومن لم یستطع، کسی آرا مہر جوازہ نے، لوگ جاگہ نیستے، اور اینچکے آئی آرا ملازمتی بھی نیستے کہ چنڈے نان آ وتی جنین آرا پہ غریبی ہم وارد بکا، گڑا فرمائنی تے کہ گڑا نکاح مکن، گڑا آئی دومی علاج ہم سوچ دے۔ دومی علاج چی کہ شیطان فریب آ چی بہ بچی؟ فرمائنی تے، ومن لم یستطع فعلیہ بالصوم۔ گڑا آئی دومی علاج ہمیشی کہ آ روچگ باز بداری، شدیک بکن وتارا۔ وقتی کہ آ شدیک بیتے تو آئی قوت زور نہ جا آئی سرا، اور آ گناہ اور زنا ہا چی بچی تے۔ عزیزان محترم، چونے یک مہربانیں رسولے مئے صلی اللہ علیہ وسلم، چوشیں مسئلہ نیستے کہ مارا سرپد نہ کتگے، چوشیں راہ نیستے کہ مارا سوچ نہ داتے۔ ما شما گرانی وتی سر وت آرت۔ دین توکا گرانی نی۔ فرمائنی، اعظم النکاح برکۃ، اعظم النکاح برکۃ ایسرہ مؤونۃ۔ فرمائنی، ہما نکاح توکا خدا طرفا چہ برکت گیشتر بیتے کہ آ نکاح توکا انسان وتی خرچہ را کم بکنتی، فضول خرچی مکن۔ ہما ضروری خرچہ نہ بکنتے، بس آئی توکا برکتے، رندا تو پریشان ہم نہ بے، نہ وامدار بے۔ لیکن اے تمامی چیز مصیبت ما وتی سر وت آرتگ۔ اگر گندے مئے مالداریں مردم، خوشحالیں مردم کہ خدایا آیانی دستارا دراج کتا اور آیانی دست آیانی دپا رسی و خدایا داتگن، خدا گیشترش بدنت۔ اگر آ گندے سادگی سرا وتی سیرانا بکننتے تو غریب ہم وتی بانزلاں کوتا نہ وے۔ آ ہم بیچارہ گوشی، ارے پلانی بیچارہ سادگی سرا سیر کو، من و غریبی ہم، گڑا آ بھی سادگی سرا کا۔ بلے وقتی کہ آ سادگی کس نہ کا، نی غریب کہ ہستی نی آئیارا نی چطور گوشی، ما ارے چطور اے ڈولا بکنا؟ نی آ وتارا پٹ پیلڑ کنت، وام کنت، خوار کنت، ہنچو کنت وتارا کہ 10 سال بود مکن۔ ارے تی دومی چک مزنی بوتی، یک برے منا ہما اولی چکا نہ پتا پتا دنی، دومی چکی منے ہمیلی انچو چڑکا دی۔ و غریب گورا خدائے فضل چک سک بازی۔ ہر یک لوگیا برو بچار، اللہ فضل خدا اولاد درستانا داتا۔ پنچ پنچ شش شش چک ہر کسارا خدایا داتا۔ اللہ ہر کسارا گیشتر اولاد بدا۔ لیکن ہما یکیں چکے سیرا کہ تو نپسا بے، باقی چون کنے؟ اگر تو شریعت مطابق عمل بکنے تو یک چکے نہ، 12 چک تی ببا، ترا را ہچ تکلیف نہ ببا۔ مرچی ما بوجا وتی سر وت گران کتا۔ ہزارانی رسم مرچی کراچی شہر توکا تو برو۔ من و دگرانی حالا و سرپد نہ، بلے منی وتی جند میتگ توکا چپ چاگردا ما عجب مرچا رنگ گندگایاں۔ عجب رنگ مرچا ما گندگایاں۔ آ ہم یک زمانے بیتا کہ مئے میتگ چہ تمامیں میتگاں چہ شرتریں میتگے بیتا، مرچی مئے میتگ توکا ہما خرابی ہستے کہ خدا منا۔ سہ سہ شپا، چار چار شپا جنینانا سینما اور فلم پیشتا میتگ توکا۔ ہاں، گوشاں مفتیں شراب قاضی ابھی ہلارے۔ ارے مفتا باسکوپ ایک مات گوں چکا پشت نہ کپی۔ آ لوگ یلہ، مرد گوشی چکا سنبھال، ما شتوں فلم چارگا، مرد خوارے۔ گوشی گرے گڑا چون کناں؟ گوشی بوتل شیرے ہمودا ایرے دپئی دے۔ اما شتوں گوشی فلم چاراں، مرچی میتگا فلمے، شما مارا و سینما نہ برے، مرچی لوگ دپا سینما نی ما مچاراں۔ اے حال۔ ارے کمبا گڑا جلدی بیا، گوشی اردی ہلاس بی گڑا من کایاں۔ خدا وت رحم بکن۔ عجیبیں زمانہ یے اتکا، یک ہما زمانہ یے بیتا کہ مرد ءَ چم چست کتا، جنین آدم جتی مرتا۔ مرچی ہما زمانہ جنین کہ کمکے ترندیا گوں مرد ءَ ہبر کا، مرد ککڑ نہ تو۔ انچیں زمانہ یے اتکا۔ بہرحال عزیزان محترم، انگہ دیما بچار چی گندتا۔ سہب و بیگا لوڈ لگن۔ نہ نماز چاراں، نہ ٹیم چاراں، نہ بانگ چاراں، شپ روچ لوڈانی دپ بچی۔ اور لوڈ چیاں؟ شعر جناں، بلے چونیں شعر؟ آ واجگیں گپ شتاں کہ بلوچاں زہیروک جتا، شعر جتا، شاعراں حمزہ ءَ چش کتا، فلانی ءَ چش کتا، آ نیا، اے سوت انت۔ اور سوت ہنچیں نقدیں زاہ گوش میچ کناں۔ زاہ، صفا زاہ، مات نشتہ، گوار نشتہ، چک نشتگاں، زاہانا گوش دارگایاں و مردین ٹانک جناں کنداں مئے مراد۔ عقل کہ وقتی مردم رو ہمے حال۔ بلوچ قوم چوش نیت کہ تو بی۔ عزیزان محترم، مرچی ما رسول ءِ دامن یلو داتا، مرچی مئے آپ ہچ جاگہ سرد نہ باں، جہلا کپانی رو۔ یک شخصے منی ملاقات آتک، یک میتگے آ چی، ہنچی میتگے کہ آ میتگے توکا مشہور بیتا کہ اگر ناچے گڑا ہمودیں، اگر صحبتے گڑا ہمودیں، اگر ڈوہلے گڑا ہمودیں۔ اتکگے یک مسئلہ یے جستا۔ مسئلہ جست کو نماز ٹیما، ما نماز اشت مسیتا، ابی اتک نماز، نماز ونت پدا اتک منی گورا نشت، ایشی دپ کچک دم بدے، یک خبرے کنگی تی، کم شرمی بی کا خبر کنگا۔ آخر مجبور بی منارا گوشتی، مولوی صاحب گستاخی معاف، یک خبرے جست کناں، من جست کن۔ گوشی، اے ڈول مول تواراں، لوڈ موڈ، اے چی ہے؟ من گو سیر زاناں بی۔ تو من بھی زاناں سیر۔ بلے مئے میتگ بزاں چو نہ انت۔ چتو؟ من گو۔ گوشی مئے میتگ ءَ ہر وھدی کہ بانگ ءِ ٹیم بی، نماز ءِ ٹیم بی، گڑا لوڈ بند بہ۔ بانگ بہ بی بند، نیم کلاک تک دا نماز جماعت در ہلاس بی، نی شروع کننت۔ ادا شپ روچ حدیث، قرآن، وانگ انت، واز انت، نصیحت، ایشاں نہ بانگا بند کو، نہ نمازا بند کو۔ من دی مردا و پورا صحیح گوشتا نی، ایشا چطور جواب بدیاں، چے بوش؟ جواب و نے۔ گوشتی کہ ما وتی منا جاہلیں، دور کپتگیں چہ عالمانی صحبتا چے، اور مئے بلے توکا انچو حیا ہستے کہ ما بانگے احترام کنیں، نماز احترام کنیں۔ من گو کاریش صحیح ہے؟ جی چی؟ من گو شما وہدگی ڈولی و ناچی بیتگے، شما جتا جتا نی شما سیر کتا۔ شما جتا ناچ، صحبت، ڈول، سرنا شما پیشگا چی زرتا، شما نی سیر کتا، نی شما گوشارے بس یار، بانگا تو بس کنگ لوٹی، نمازا بس کنگ لوٹی۔ ما ہمیشہ مئے میتگا نوکی شروع کتا، ما دنیگا سیر نہ کتا، ما بانگ مانگ نہ چاریں بابا۔ ما یبری خوب سیر کنیں، گڑا ما بھی انچو کنیں۔ چے بگوشانشتی؟ بہرحال عزیزان محترم، وقتی اے حالت بہ بی اور ہمے مردم وقتی کہ زمانہ حجا کہ حاجی شتگاں، دگہ نقشہ بیتا، نورانی چہرہ گوما اتکگاں۔ مرچی خاص لاتے مردم ہمے نیت رو کہ حاجیانی کمر پٹے ء برے زر اس بازمان۔ خاص بہ دزی ارادہ لاتے رو۔ اور دگہ من چے بگوشاں، منا گوشگا بھی شرم کنتے کہ لاتے مردم بدکاری ارادہ اودا۔ کفر از کعبہ پرخیزد، کجا ماند مسلمانی، عزیزان محترم۔ باز افسوز منارا، دل ہم داغ داغ شد، پنبہ کجا کجا نہم۔ مرچی مئے عمل اے قابل نہ کہ ما زمین سرا پشت بکپیں، لیکن خدائے رحمت زانہ دنیگا ما زمین سرا ترگیں، ورنہ ہمیں زمین بھی فریاد کنگے کہ اے ڈولے مردم زمین سرا مبی بلکہ زمین چیرا۔ آ کہ مسلمان اتاں شتاں، چادرش چنڈے وتی شتاں۔ آ کہ عاشق رسول اتاں شتاں۔ آئے عشاق گئے، وعدہ فردا لے کر۔ آئے عشاق گئے، وعدہ فردا لے کر۔ اب انہیں ڈھونڈ چراغ رخ زیبا لے کر۔ اب انہیں ڈھونڈ چراغ رخ زیبا لے کر۔ دگہ یک حدیثے توکا رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمان کتا، فرمائنیتے کہ وقتے کہ شمے گورا یکی حبر بیاری نکاح واسطہ یک چکیے گا، اور اگر شمارا آئی نندگ و پادایگ و ادب دوست بی، دینداریں مردمے، تو فرمائنیتے کہ گڑا آئی را بزیرتاں، اگر نا شما چکانا نادین مزن کنتاں، زمانہ توکا فساد بی۔ ہما لفظ حدیث ء گما وانا من نہ گوشتا، حضور گوشگیں۔ فرمائنیتے، اذا خطب الیکم من ترضون دینہ وخلقہ فزوجوہ الا تفعلوہ تکن فتنة فی الارض وفساد عریض۔ فرمائنیتے، اذا خطب الیکم، وقتے کہ شمے گورا یکے سانگ بندی واسطہ حبر لوٹے، اور آ مرد چونینے، من ترضون دینہ وخلقہ، دینداریں مردمے، با اخلاقیں مردمے، مالا کمکی سستے، فرمائنیتے کہ گڑا فزوجوہ، بزیرتے۔ اگر دیندارے، اگر با اخلاقیں، نندگ و پادایگ ادب شریں، گڑا اشی ء را بزیرے و مزنیں مالے اشی ء گویا کہ ڈک و کار مجنتے۔ الا تفعلوہ، اگر شما اے ڈولا نہ کت اور نشتے پہ مالدارانی واسطہ کہ مارا مالداری برسی، پیسہ والے برسی، اور چک نشتہ مزن انت، فرمائنیتے کہ تکن فتنة فی الارض وفساد عریض، گڑا اے زمین توکا مزنیں فتنہ اور فساد شنگ بینتے، اور آ فتنہ و فساد منی امت شایان شان نہ انت۔ دگہ یک حدیثے توکا جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم صاف لفظانی توکا فرمائنتا، حضور ارشاد کہ چند چیز توکا دیر مکنے، چند حبر ہنچی ہستاں کہ آئی توکا شمارا دیر کنگے اجازت نہیں۔ چمایاں چہ فرمائنی یکی اشے کہ جنازة اذا حضرت، میتے کہ وقتے کہ لوگا بی گڑا آئی را وتی منزل رسینگ دیر مکنے، میتا را ایر مکنے باز۔ نیکینے بی ہم باز ایر مکنتے، اگر بدینے بی ہم باز ایر مکنتے۔ آئی را آئی سفر منزل جلدی برسیتے۔ اور ہمیں پیما وقتی کہ یک چکے لوگ توکا نشتا اور آئی نکاح نہ بیتا، آئی واسطہ درورے کہ در کہتے آئی نکاح بھی دیر مکن۔ پرچی جنازہ توکا ای واسطہ شمارا دیر نہ کنگ لوٹیتے۔ فرمائنیتے، اگر آ نیکیں مردمے تو آ تو ہمے گوشگے کہ جلدی بکا، جلدی بکا، منارا منی ہما راحت و نعمتانی طرفا چی ببر کہ منی استقبال واسطہ فرشتہ اوشتاتگا۔ تو آئی را جلدی ببر وتی جاگہ برسے۔ اور اگر بدعملے تو بدعملے مردمارا ہر